السلام علیکم سنگت، کیا حال چال ہے؟ امید کریسوں سارے سنگتاں، ساریاں دوست احباب، سارے یوٹیوب دے فیملی ممبر جتھے وی ہوسن تندرست فٹ فاٹ ہوسن، اور سب کوں سارا پیار بھرا محبتاں بھرا السلام علیکم۔ تے اڄ دا ماشاءاللہ پیارا جیہا ولاگ کریسوں اساں شروع۔ تے ماشاءاللہ 12، 12:30 the time تھیندی پئی تے ویور گرمی آ ڳئی ہے زوراں شوراں دی۔ تے تہاکوں اڄ بس ساݙے کول بیڈ نیوز اے ہے کہ ساݙا واکر ڳیا ہے ترٹ ویور۔ اے آلا ساݙا واکر ہے، ترٹ ڳیا ہے۔ تے اساں ماشاءاللہ ایکوں نواں گھن آئے ہیں۔ بس اللہ معاف کرے، کہیں کول ہووݨا نہیں چاہیدا، لیکن ساݙی مجبوری ہے، کیونکہ اساں اس اسپیشل پرسن تے ساکوں واکر ضروری ہے ساݙے واسطے۔ کیونکہ میں ویور بغیر واکر توں نا، اے میرے کول لوہے دے بھریس نہیں، توں بغیر میں نہیں ٹر سڳدا، کیونکہ مجبوری ہے نا ویور۔ دعا کیتی کرو اللہ پاک تندرستی دیوے۔ چلو ماشاءاللہ بیڈ نیوز توں ہٹ کے چلدے ہیں۔ ماشاءاللہ خوبصورت جیہے علاقے دے، خوبصورت جیہے وزٹ دے، پاک ولیج لائف دے، سرائیکی کلچر دے خوبصورت جیہے نظارے۔ تے بھرا تہاݙا لش پش کر کے ماشاءاللہ ݙیکھو۔ اڄ سنڈے دا ݙینہہ، وی آئی پی لش پش کر کے چلدے پئے ہیں کیبن دے کھوکھے تے۔ یوٹیوب چینل سلیم کھوکھے والا سبسکرائب کرݨا نہ بھلݨا۔ تے ویڈیو ساݙی واچ کیتی کرو، تہہ دل توں تہاݙا شکر گزار ہے۔ ویور جتنے وی ساݙے دوست احباب ساݙے چینل تے نویں آن، ہک سبسکرائب کر چھوڑا کرو۔ تہاݙے سبسکرائب کرݨ نال ساݙے دل دی حوصلہ افزائی تھی ویندی رہندی ہے، کیونکہ دل کوں سکون آندے، مطمئن تھی ویندے کہ ساݙے ویور ساکوں پیارے پیارے سپورٹ کریندے پئن، محبت کریندے پئن۔ اساں پیارے پیارے تہاکوں ویڈیو ݙکھائیاں کرسوں سرائیکی کلچر دے، پاک ولیج لائف دے، سلیم کھوکھے والا تہاکوں پیارے پیارے نظارے ݙکھایا کرسی۔ فی الحال اساں کھڑے گھر ہیں، لیکن چلدے ہیں ٻاہر، ٻاہر چل کے تہاکوں نظام ݙکھیندے۔ شہزاد بھائی چھٹی آئے، سنڈے دا ݙینہہ ہے، او کھوکھے دے ہن۔ تے ماشاءاللہ اساں کھڑے اتھے ویڈیو بݨیندے ہیں، گھر ویڈیو بݨا کے تے چلدے ہیں ٻاہر، ٻاہر چل کے تہاکوں پیارے جیہے نظارے ݙکھیسوں۔ تساں ساݙے نال رہسو، ویڈیو سکپ نہ کریسو۔ ویڈیو سکپ تھی ڳئی تے تہاکوں چس نہیں آوݨی۔ لو سنگت ماشاءاللہ ٻاہر پہنچے ہیں، پیارے جیہے خوبصورت جیہے نظارے ہیں جے، کیونکہ کافی ݙینہہ توں بعد تہاکوں اے نظارہ ݙکھیندے پئے ہیں اساں۔ سامݨے ساݙے ماشاءاللہ او والی بس وی آئی ہوئی ہے، تے ایݙوں شہزاد بھائی ہوری کیبن تے ٻیٹھن تے بڑا پیارا خوبصورت جیہا ویدر بݨا ہوئے، اتے بدل شدل چھائے ہن۔ او سامݨے ہلاں، ہلاں ایکوں آہدن سرائیکی اچ، ہلاں ہی اتوں بھوندیاں ودیاں ہن، چیل وی آہدن، ہلاں وی آہدن۔ تے ماشاءاللہ اساں پیارے جیہے وݨ تلے کھڑے ہیں۔ اے وݨ دا درخت وی ہے، سرائیکی دا لفظ ڄال وی ہے، پنجابی اچ میرے خیال ایکوں وݨ آہدن تے سرائیکی اچ ایکوں ڄال آہدن۔ تے میں آہداں سامݨے ساݙا مزدا آیا ہویا بس ساݙے علاقے جیڑھی چلدی ہے۔ تے اساں اپݨے کیبن تے پہنچے ہیں، اللہ پاروں خیر ٻاہنے، روزی روٹی کرینے اور پیارا جیہا سرائیکی نظاریاں دے نال سرائیکی ولاگ وی تہاکوں ݙکھیسوں۔ اور تساں ساݙے نال رہسو، تہاکوں چل مزہ کرویسوں، چس آسی ساݙے سرائیکی نظارے دے۔ ویور واکر چس نہیں کرویندا پیا، واکر کمبدا ہے ویور۔ نواں واکر گھن ہے تے ہے ذرا کمبدا، لیکن چس نہیں آندی پئی ایندے نال۔ پراݨا واکر کا ہوکوں ریپیئر کروینے، ہوندی چس آسی، ہوکوں ریپیئر کرویسوں، وی آئی پی بݨ ویسی۔ تے باقی انشاءاللہ تعالیٰ ویور ہک جیڑھے حوصلے بلند ہووݨے چاہیدے ہن، اللہ پاک دی آس ہووݨی چاہیدی ہے۔ ایہو ڄال دا درخت ہوسی، ایہو وݨ دا درخت ہوسی، تے بھرا تہاݙا وائرل تھیسی، ہی تھاؤں ویڈیو توں وائرل تھیسی۔ اللہ پاک دے حکم نال اے ڄال دا درخت ساول تلے کھڑے ہیں تے ساݙی ویڈیو ہک جیڑھے وائرل تھی ویسی، بہجا بہجا تھیسی۔ بزرگ ہوری کھوتا ریڑھی گھدی آندن تے بکلا صاحب خود کھڑے ہیں تے ڄال دے درخت تلے، وݨ دے درخت تلے ݙیہدے پئے وے نا۔ اساں ایندی کٹنگ شٹنگ آپ کروائی ہے، بڑا پیارا خوبصورت جیہا ایکوں اساں آپ بݨوایا ہے۔ کیونکہ سردیاں آ ڳئیاں نا، وے ٻیر کوں وی کٹنگ کروائی ہے۔ ہݨ گرمیاں نی پئین، آہستہ آہستہ اللہ کریسی شاخاں شوخاں ایندیاں نکل آسن۔ تے ماشاءاللہ اساں کھڑے روڈ دے اتے ہیں، ڳالھوں شور شرابہ آندا پیا، افورڈ کرنے۔ تے ڳالھ کریندے پئے سے وائرل دی، اور انشاءاللہ ایہو وݨ دا درخت ہوسی یا ڄال ہوسی تے بھرا تہاݙے دی ویڈیو وائرل ہوسی۔ اللہ پاک چاہوے تاں شاید ہی ویڈیو توں کر ݙیوے، کیونکہ حوصلے، نیک نیت، نیک کم اور اوریجنل کم ہووݨا چاہیدا ہے، اور اللہ پاک کامیاب کریسی انشاءاللہ۔ تے تساں بھراواں دی سپورٹ ہوسی، تہاݙی محبت ہوسی، ہر سبسکرائب ہوسی، ہر ویڈیو واچ ہوسی، تے آج ساݙی ویڈیو وائرل ہوسی۔ زندگی بخیر، تساں ساݙے نال رہسو، محبتاں کریسو، چل کریسو، مستی کریسو، تے تہاکوں پیارے پیارے نظارے سرائیکی اساں ایویں ݙکھیسوں راہندے۔ اے بڑا پیارا اور خوبصورت جیہا نظارہ ہے، تے اے چیک کیتا کرو، پسند آسی تہاکوں ساݙا نظارہ۔ اور مزید کیبن تے ٻاہنے، تہاکوں اڳاں مستی ماحول ݙکھیندے، خوبصورت جیہا ولاگ پاک ولیج لائف دا۔ سنگت ماشاءاللہ کافی دیر دے بعد ساݙے کول ہستیاں آ ڳئن موجود، یوٹیوبر شہزاد، او سوری، یوٹیوبر اعجاز ملنگ صاحب، اے ساݙے کول آ ڳئن۔ سائیں ساݙے پیارے جیہے ویوراں کوں میسج ݙیو۔ تے سلام تھی ڳیا حاجی صاحب ملنگ دی طرفوں۔ ماشاءاللہ ویور تہاکوں سلام تھی ڳیا۔ ڈیوٹی تے ودن 5 روپے، 10 روپے خیرات تے۔ او خیرات نہیں منگݨی، رک تے سہی، آسرا تے کر۔ ملنگ اے ویور ساݙا ملنگ ہے جذباتی، ذرا آسرا کیتا کر۔ جی، جی۔ سلام تھی ڳیا نا؟ جی۔ تے پہلے آکھو ہݨ یوٹیوب چینل ساݙا سبسکرائب کرو۔ ساݙا یوٹیوب چینل سبسکرائب کرو، ساݙی ہیلپ کرو۔ تے ساݙے ہاتھ ساݙا یوٹیوب چینل ویور اعجاز ملنگ ساݙی سبسکرائب۔ تنخواہ اچ اضافہ کرو، کوئی 500، 1000 روپے خرچ کرو۔ تے ساری سیلری۔ اچھا چل بس کر، بس کر، رک۔ ہݨ کھا یار، ڳالھ تاں سݨ۔ ہݨ کوئی پیارا جیہا نا ݙوہڑا یا کوئی پیارا جیہا وی آئی پی جیہا نظام سارے پیارے جیہا ویوراں کوں سݨا۔ بھائی صاحب، ہک ݙوہڑا ہے جی، منجھ پاݨی پی ڳئی ہے۔ اے پراݨا ہے، پراݨا ہے، نواں، نواں، نواں۔ حاجی صاحب کوں پہلے سݨو، نواں تیار کیتے۔ او آہدے منجھ پاݨی پی ڳئی ہے، نصیب توجہ کرے ویور۔ نصیب جے سارے چنڳے ہوندے، ڳالھ بݨدی ونڄی ڳئی ہے۔ ہاں ہاں، کیا بات ہے ویور، توجہ کیتا کرو۔ اگر قسمت اچھی ہووے تے ڳالھ بݨدی ساری ونڄی ڳئی ہے۔ او آہدن منجھ پاݨی پی ڳئی ہے، نصیب جے چنڳے ہوندے، ڳالھ بݨدی ونڄی ڳئی ہے۔ یار اعجاز ملنگ، اے کوئی ڳالھ نہ ہوئی، ڳالھ کوئی ٻیا، کوئی ٻیا، کوئی ٻیا۔ یار چل رک، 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 رک۔ چل کوئی پیارا جیہا نا گانا سݨا ݙے۔ چٹا چولا سیویں درزی او نہیں بݨیندا۔ ویور توجہ کرو ساݙے اعجاز ملنگ دی، اے ٻہوں وݙے فیمس یوٹیوبر ہن۔ چٹا چولا آیا ٻاہروں، روندا آیا سڄݨاں دے شہروں۔ چٹا چولا میں سانبھ رکھساں، کہیں تے ببلو میں تیری تانگھ رکھساں۔ اچھا ہݨ بس، ہݨ سارے ویوراں کوں ساݙا چینل سبسکرائب کرو۔ ساݙا چینل سبسکرائب کرو۔ تے محبتاں ونڈیاں کرو۔ محبتاں ونڈیاں کرو ساݙے نال۔ تے ساݙی ویڈیو ݙٹھی کرو۔ ساݙی ویڈیو ݙٹھی کرو۔ تے تہاݙا تعاون ضروری ہے۔ تے تہاݙا تعاون ضروری ہے۔ ویور سݨ گھدے وے نا، اعجاز ملنگ the request تھی ڳئی اور تہاکوں آکھݨ تھی ڳیا۔ تہاکوں سانگ وی اعجاز ملنگ نے پیارا جیہا سݨوا ݙتا ہے۔ تے سبسکرائب کرݨا نہ بھولے کرو ساݙا چینل۔ ٹھیک ہے، سلام کر چھوڑو۔ متھے تے ہتھ رکھ کے۔ وعلیکم السلام۔ Welcome to back viewer. کافی دیر توں بعد اساں ماشاءاللہ حاضر تھی آئے اپݨے یوٹیوب چینل تے، تے اپݨے ولاگ دی طرف توجہ کر رہے ہیں، کیونکہ کم کار کیبن دے وی ہن، کھوکھے دے وی کم کار ہن، کر کے ویلے تھی ڳئے ہیں۔ تے نال ایݙوں ماشاءاللہ ساݙے اولیاء آستانہ لڳ چکے، قلندری عرس ہے۔ تے لال شہباز قلندر دا میلہ ہے، شہباز قلندر دے ملنگ اتھوں روانہ تھیسن، تساں ساݙے نال رہسو۔ تہاکوں اساں ݙکھیسوں پیارے پیارے ملنگ، قلندری ملنگ، ٹرک وی ویسن، بساں وی ویسن، لنگر ہوندے، وسیع لنگر ہوندے، بڑا نظام تے بڑا ماحول ہوندے۔ ٹرین گزری ہے، ویور پھاٹک کھول ڳئے تے آمد و رفت زیادہ تھی ڳئی، شور آوݨ لڳ ڳیا ہے۔ تے بڑا پیارا ماحول ہوندے، بڑا وسیع لنگر ہوندے اتھے۔ تہاکوں تساں انجوائے کریسو، تہاکوں ولاگ ݙکھیندے رہسوں، پیارے پیارے ولاگ سرائیکی کلچر دے، ملنگاں کوں، ساریاں کوں، پیراں کوں وی ݙکھیسوں، سارے ماحول ݙکھیسوں۔ تے باقی علی دے منݨ والے جتنے وی ساݙے ملنگ، قلندری ملنگ ہوسن، ساݙا مجاہد ملنگ ہی آ ڳئے ساݙے کول۔ اے سݨ گھنو۔ اے مجاہد ملنگ صاحب نعرے لیندے پئے۔ لاؤ سئیں نعرہ۔ یا علی۔ اے ویور سݨ گھدے وے۔ اے مجاہد ملنگ نعرے شعرے لیندے پئے، قلندری آستانہ سجائی پئے۔ ملنگ کتھے ہن؟ ملنگ سئیں اندر ٻیٹھن دیرے تے۔ تے باقی ملنگ دیرے تے ٻیٹھن، اتھے آ کے کھڑ ہن۔ اے ساݙا مجاہد ملنگ صاحب ہن۔ تے اے قلندری ساݙا ملنگ ہے تے نعرہ لا کے ݙکھائے گا۔ اے ویور سݨ گھدے وے، نعرہ لڳ ڳیا ایندا مجاہد ملنگ دا۔ تے باقی اڄ دا ولاگ تہاکوں پسند آسی ساݙا، چل کرے، مست کروے۔ تے ولاگ اساں اتھاں ہی کمپلیٹ کریندے پئے۔ زندگی بخیر، کل پیارا جیہا ولاگ گھن کے تھیسوں حاضر سرائیکی کلچر دا۔ سبسکرائب کرݨا، واچ کرݨا ویڈیو نہ بھولے کرو۔ سپیشل پرسن تہاݙا بھرا ہے، تہاݙی سپورٹ، تہاݙی محبت، وائرل ویڈیو ساݙی تاں تھیسی۔ اور زندگی بخیر، ملسوں نیکسٹ ولاگ اچ، تہاکوں تب تک ݙیسو اجازتاں اور اللہ حافظ۔ کوئی غلطی کوتاہی، معذرت، کوئی غلطی کوتاہی ساݙے کول الٹا نیوا لفظ ٻولا ڳیا ہووے تاں تہاݙے معذرت خواہ تھیسوں، تہاݙے تہہ دلوں آزاری نہ تھیوݨ ݙیسوں۔ اور پیارا جیہا ولاگ، اللہ حافظ۔ سرائیکی کلچر پاک ولیج لائف۔